ولماره ولکوا پنا زی بنا زی بنا خورکی ولکوا زی بنا ته چې ماته سوای وای ماته نیمه ګنټه ودرې بس چورا شي بیا پرزور کونه دی و غیم زی بنا زی بنا چرته نظم تا من ځان و هم چورا لو پوری اته بارګه صرف اسی چورا ته زی نه خبره تقوا کی رہی تبيانو مخلا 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 تا نه باز وغم غلا